بلڪل به نه وٺڻ وڃجو ڇو جو انهن وٽ جيڪا هن ورائٽيون بلڪل پراڻيون پيون لڳن صفا ڊرٽي معنيٰ ڪي نه ڪم جون بس پوء مان ان ڪري جيڪي سو هڪڙي به مونکي شرٽ سٺي نه لڳي انهن مان پوء وري مان جيڪو آهي سو هاڻي انشاء الله سڀاڻي مونکي ڪٿي ٻئي هنڌ وڃڻو پوندو ۽ مونکي ڪجهه شرٽس وٺڻيون آهن ڪجهه پينٽس وغيره وغيره وٺڻيون آهن مونکي بس توهان کي مان جيڪو ٻڌائيندو هلان ته توهان پاڻ ڏسي سگهندا هوندو وڊيو ۾ ته هي جيڪي مان ڏيکاريان پيو ٿو شرٽس اهي پراڻيون ڏاڍيون پراڻيون معنيٰ هنن وٽ ڪو به اهڙي ورائٽي نه آهي سٺي مونکي ته سٺي نه لڳيون وڌيڪ توهان وزٽ ڪري ڏسجو توهان کي به سٺيون نه لڳنديون باقي هي فلاورس وغيره ڏاڍا سٺا هئا پينٽس به جيڪي آهن نه ايتريون خاص ڪون هيون ڏاڍيون پراڻيون اولڊ ڪنهن قسم جون معنيٰ هر قسم جي معنيٰ جيڪا مان ڏٺي ٽرائي ڪري چيڪ ڪري ڏٺي پر سٺي ئي نه پئي لڳي مونکي سڀ پراڻي سياري جو ائٽم هو هنن وٽ. هي ڏسو هاڻي هي هڪا شرٽ آ ان کان ته ڀلو منهنجي گهر پيون آهن پراڻيون بيڪار قسم جون. مونکي سٺيون نه لڳيون مونکي لڳي ٿو هاڻي آئوٽ فٽر تي وڃڻو پوندو اتان وٺڻيون پونديون ڪجهه سٺيون شرٽس وغيره ۽ انشاء الله وري نيڪسٽ وڊيو جيڪا ٺاهيندم مان ته پوء اگر جيڪي به ورتم ته پوء مان توهان کي ضرور ٻڌائيندم مان اڳتي جئين ويم ته اتي مونکي هڪڙي جنڙي تي اک پئي. جنڙي تي اک پئي جنڙي تي پئي ته مان ته ڊڄي ويم مان پوء پويان پير ڪيا مان ته پنهنجا جيڪو آهي نه مان ڀڄڻ جي ڪوشش ڪئي، مون چيم جنڙي بيٺي آ، اها ته صفا خطرناڪ جنڙي. هئي. منهنجي جيئن نظر پئي پهريون مون چيم ته ڪير ڀائي وائي آهي ڀرسان بيٺو آ، پر جيئن اک پئي ته هي جنڙي بيٺي هئي، اوهي سامهون توهان ڏسي سگهو ٿا، اوهي توهان سامهون ڏسندا.